بسم اللہ الرحمن الرحیم۔ السلام میرے پیارے دوست بھائی جو میری ویڈیو، میری طرف کو سلام۔ دوستو، تکی سکنے اج جھکھڑ طوفان کافی جھلی رہیا سی، آندھی شاندھی ہن۔ تے کیلے جیڑا بوٹا سی اتھا اک، او ٹٹی گیا وا، لنگر ڈھئی پیا تھلے۔ اے جیڑا سامنے لگیا سی، ادھر سامنے جیڑا لنگر سی نا، او ڈھئی پیا تھلے۔ اے پیا سامنے، ہن جھکھڑ جھلنا سی تے گھر تکیا بھئی ڈھئی پیا نیچے۔ اے اجے تقریباً فل تیار نہیں سی ہوئے، پھلیاں تھوڑی نکیاں سن اجے۔ اے پھلیاں تقریباً دوئیاں کیلیاں تو نکیاں سن اجے، تے اے ہن ڈھئی پیا نکے۔ ہن اس دی دوائی شوائی لائی کے پکائی چھوڑساں۔ دوآ اک جیڑا پہلے لنگر لوایا سی، اسی رکھیا سی ہن بیکڑاں نے پتریاں اچ۔ اس میں چیک کرنا پکنا کہ نہیں پکنا۔ پکایا ہن اسی لواساں تے الگ کری چھوڑساں، کیونکہ ہن اے پہلے ہی ڈھئی پیا وا۔ اج اس نا کون سی ٹائم ہویا۔ دیہاڑی نا تقریباً جھکھڑ طوفان اتنا جھلنا پیا نا، کوئی حساب ہی نہیں۔ اج ہوا بہت تیز جھلی رہی ہے۔ درخت چیک کرسن کس طرح ہلنے پے ن۔ تے کیلے تے تھوڑا جہا ہونا نا، پولے ہونے نا، مطلب انی زیادہ طاقت کونی ہونی، اس لیے جلدی ڈھئی پے، ٹٹی جانے نے۔ اے اوپر سارے ہلنے پے ہن کافی سارے۔ تے اے تھوڑا جہا کمزور سی مڈل وچوں، تے ٹٹی گیا وے۔ حالانکہ تھلے گیڑا شیڑا وی دتے اسی۔ ابو ہن اسی الگ کرسن کپی کے، کیا ہوئی سکنا ہن اس نا۔ پھر اسی ساتھ نہیں پکاسن ہن۔ اے جو پھلیاں کچیاں سن اجے۔ رکھو۔ اجے اس نا ٹائم ایسی تقریباً ہفتہ ہی کیا سی، ڈیڑھ ہور، ڈیڑھ پورا ہفتہ نے، ایک ہفتہ پورا لگی جالی سی پکنے تقریباً۔ پھلیاں جی تھوڑیاں نکیاں نا جے، ویسے جیڑا نارمل شہر نا کیلا نے، او اس تقریباً تھوڑیاں ہولیاں لوائی کنے۔ تے اے اجے تھوڑا ول اس موٹا ہوئی گیا، لیکن اساں اسی ہور تھوڑا موٹا پھر لوانے ہونے آں۔ لیکن ہن پہلے اے ہوا نی وجہ تو پھر اے ٹٹی گیا درمیان وچوں۔ بقایا ویسے وی اگر لواؤ وی تے پھر وی اسی کپنا پئی جانا، کیونکہ اس نے دوبارہ اک واری لنگر لگنا، دوبارہ لنگر نہیں لگنا اسی۔ ادھر گرمی ماشاءاللہ اتنی زیادہ پئی رہی ہے، گرمی کوئی حساب ہی نہیں۔ تے اج موسم کوئی تھوڑا ٹھنڈا ہوا اس ٹائم، ورنہ ہر روز اتنی تیز دھپ ہونی ہے، کوئی حساب ہی نہیں ہونا، باہر ہی نہیں نکلن ہونا۔ ہن تھلیوں گڈی وی چائی ہے، ڈنڈا لکڑی نا۔ تے ہن دوئے تھلے کیلے تھلے دینے گے، کیونکہ ہلنا نا ہوا نال تے پھر ڈھینے نا خطرہ نہ ہوئے۔ پھر او لنگر ضائع ہوئی جاسی، کیونکہ لنگر کافی نکے نا، جے پھلیاں اتنیاں نہیں۔ حالانکہ اسی تیار کراں تے پکان تے ہوئی جانا تیار ہے، لیکن پھلیاں جے تھوڑی ول بڑیاں ون، پھر چنگی گل ہونی ہے۔ پھر کھانے نوں مزہ اچھنا تھوڑا۔ ہن اسی دئی چھوڑی تھلے گڈی جی۔ تے کنیاں وی نکیاں نکیاں لین چھوڑی، بارشاں وی نکیاں نکیاں۔ لنگر وی ماشاءاللہ کافی سارے نکلی گئے نے۔ تے موسم وی ہن تھوڑا خراب ہونا جانا ہے۔ بس ہن جائی رہے گھر ہی ہن۔ بقایا موسم چیک کرسن اج کیا جیا ہے۔ پتہ لگنا بارش آئی لگی ہے ہن صحیح، کالے جھڑ نے بالکل۔ بارش بننی ہے، اگر لئی جائے تو چنگی گل ہے، تھوڑی گرمی گھٹ ہوئی جاسی۔ چمکنی وی ہے بارش۔ کیلے تقریباً چار پنج لنگر اجے ہن، ہور وی جیہڑے کچھ نکلنے پے تے کچھ ہن۔ اے سامنے اوپر ہے اک۔ ہوا وی تکی سکنے کنی تیز چلی رہی ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ نیکسٹ ولاگ میں ملیں گے۔ آج موسم بڑا خراب ہوا ہے، تو اگر ابھی تک میرا چینل سبسکرائب نہیں کیا تو سبسکرائب کر دیں، اور ساتھ ہی بیل کا بٹن پریس کر کے آل کے کلک کر دیں تاکہ میری ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔